با تازه‌ترین تحولات از تاجیکستان و جهان برنامه خبری و تحلیلی اخبار آزادی را پیشنهادی شما میکنیم. سلام بینندگان عزیز. امروز 19 اکتبر ما این موضوع را به بررسی گرفته ایم. از شیوه به خدمت بردن برادرش و لطوکوب بیبی‌اش شکایت کرد و خودش بازداشت شد. مؤلفین نواری پربحث در شبکه‌های اجتماعی را دستگیر کردند. شادی شبدولف سیاستمداری که بعضاً صدای مخالف در پارلمان خوانده و گاهی چون جانبداری حکومت تنقید میشد درگذشت. سوزنی و گلدوزی های تاجیکی با دستان یک زن روس، روزگاری رئیس سوالیا و چهوری معروف لباس های تاجیکی در یک منطقه تاجیکستان. 4 پسر، 6 فرزند دارم، کلین دارم، داماد دارم، نیوره دارم. در شهر وحدت شهباز شریف بیگ جوانی را بازداشت کردند که با نشر نواری در شبکه‌های اجتماعی میگفت بیبی 82 ساله‌اش را میلیساها لطوکوب کردند. مقامات مشخصات عیب‌نامه را نگفتند، ولی پیش از بازداشت او در نواری از عملکرد ساختارهای انتظامی شکایت کرده ادعا نموده بود که میلیساها بیبی پیرش را برای ناراضگی از شیوه به خدمت ارتش بردن نبیره‌اش زدند. جزئیات موضوع در گزارش همکاران ما. بونیگر ندارم. اوای مادر شهباز شریف بیگ، مادر جوانی تاجیکی که ویدیوی او درباره شیوه بردن برادرش به ارتش خشم کاربران شبکه‌های اجتماعی را برانگیخت. من نتیجه دهم عصبانی چیکار سیون کرد انا تو سیون کردیشته برد الان در این ویدیو که در یک آن در اینترنت وسیع پهن شد، شهباز شریف بیگ با تنقید رئیس جمهور ممالی رحمان میگوید که او قانونشکنی ها در کشور را نمیبیند. حالا برای تحقیر مقامات دستگیر شده است. سیرا برو بردار که ترمش میکنه بچم سربا نداری کجا میره دیگه میگه دست شما یگان کار نمیآید. شهباز شریف بیگ در ویدیو میگوید که مقامات روز 14 اکتبر آمده برادرش صادق جان شریف بیگ را به زور به ارتش بردند و به قول او بیبی و مادرش را هم زدند. بیبیش حادثه را چنین نقل کرد: من خودم نمیتونم که گودک من نبره گفتم سربا ندارم به توحیب گفتم اما گفتم بچه من کشالک نکنه بچه من نزنه گفتم این ایامی جه که کشالک کرده بردن منو تا رای اسوله با او چسکه باشم که مرا محکم چوخ کردن دست مزده من نداشتم که برم ایرم وای کنم ورمش گشت اوخه که ورمش گشت چی میگه سنو گفته که گفت ماشین مرا بزنه که دستی من در ماشین زده باشه و یا 4 ماشین کجا و 4 ماشین ایست 2 ماشین سه زنک زورش کجا میرسه کجا. مقامات انتظامی وحدت هنوز به این ادعاها واکنش نشان ندادند، ولی گفتند شهباز با امر دادگاه برای 10 روز بازداشت شد. بردیان در این عدل 15 شبانه گفت مرا فریب کردم که 10 سوتکا جواب میتیم حالا میگن محکمش میکنم چی دو محکمش حالا کارشناسان میگویند که باید حادثه درست تحقیق شود و اگر واقعیت داشت جوابگران جزا بگیرند. به طور عاجل با دخالت رهبری سیاسی کشور نسبت به کارمند مسئول جماعت دهات و دیگر نمایندگان مقامات کارهای داخله و غیره تدبیرها اندیشیده شود. شیوه های بردن به ارتش تاجیکستان پیوسته تنقید می شود، اما ظاهراً این دفعه انتقاد آشکار پرزیدنت در ویدیو سبب بازداشت شهباز شریف بیگ شده است و سبب بد شدن احوال مادرش که اکنون نگران سرنوشت پسرش است. سازمان های حامی حقوق سالهای اخیر حکومت تاجیکستان را برای محدود کردن آزادی بیان و سرکوب آنهایی که عملکردهایش را آشکارا تنقید می نمایند پیوسته تنقید می کنند. شادی شبدولف رئیس پیشین حزب کمونیستی و وکیل سابق پارلمان تاجیکستان که گاهی از رفتار مقامات سخت تنقید میکرد درگذشت. او 25 سال رهبری کمونیست های تاجیکستان و 4 بار وکیل پارلمان بود. میراج عبداللهیف رهبری حزب کمونیستی بر رادیوی آزادی گفت شبدولف روز 19 اکتبر در خوروغ وفات کرد.
به قول او رهبر پیشین حزب 7-8 ماه اخیر بیمار بود. شبدولوف را بعضا صدای مخالف در پارلمان میگفتند و گاهی دیگر برای جانبداری از حکومت تنقید میشنید. شادی شبدولوف سال 2015 به نتیجه های انتخابات پارلمانی تاجیکستان اعتراض کرده آن را فرض نامیده بود. ماه ایولی سال 2016 او را در جلسه‌ای که خودش تبدلات نامیده بود از ریاست حزب گرفتند. از آن وقت تا دم آخر از صحبت با رسانه‌ها پرهیز میکرد. همه چیزی که میخواهند و میخواهید در اینجا هست. تازه ترین اخبار، گزارش های ویدیویی، شرح حادثه و تحقیقات ژورنالیستی. زمینه رادیو آزادی را نصب کنید و همه این را با انگشت زدن به تلفن هوشمند خود به دست بیارید. بعد از 13 روز جنگ بین گروه فلسطینی حماس و اسرائیل، تل آویو راضی شده است که یاری‌های بشردوستانه توسط مصر به نوار غزه برسند. مردم در آنجا به کمبود خوراک و آب و نیروی برق دچار هستند. همزمان بحث‌ها درباره ترکیش در بیمارستان غزه هنوز ادامه دارد. کیومر سیاتو تفصیلات می‌دهد. اسرائیل میگوید که با درخواست رئیس جمهور آمریکا محاصره نوار غزه را سبکتر می‌کند. تل آویو روز چهارشنبه گفت که دیگر مانع ورود یاری‌های بشردوستانه از مصر به غزه نمی شود. مقامات مصر هم گفتند که امریکا راضی شده است این کشور گذرگاه سرحدی خود را باز کند تا بعضی از کمک‌ها به منطقه محاصره شده برسند. در حالی که سازمان ملل از فلاکت بشری در نوار غزه هشدار داد، ماشین‌های یاری بشردوستانه و اختیاریان در طرف مصر جمع شدند. همزمان بحث‌ها درباره ترکش مرگبار در بیمارستان نوار غزه ادامه دارد. این حادثه سبب گردهمایی در بسیاری از کشورهای عربی و مسلمانی شد. حماس میگوید در ترکش صدها نفر کشته شدند و انگشت اتهام را به سوی اسرائیل دراز کرد. اسرائیل جهاد اسلامی فلسطین را گناهکار کرد و سببش را پرتاب ناموفقانه موشک دانست. همچون دلیل عکس و نوارها را نشان داد. رئیس جمهور امریکا هنگام سفرش به اسرائیل در این باره گپ زد. بنا به معلوماتی که ما دیدیم، چنین به نظر می رسد که نتیجه پرتاب خطای موشک از جانب یک گروه تروریستی در غزه است. ایالات متحده البته طرفدار حفظ جان اهالی آسایشته در جریان نزاع است. برای عائله هایی که در این فاجعه کشته یا زخمی شدند، واقعاً اندوهگینم. در واشنگتن هم گفته‌های بایدن را تکرار کردند. شورای امنیت ملی امریکا میگوید که خلاصه آنها بر اساس تحلیل تصویرها و اطلاعات منابع باز حاصل شده است. ارتش اسرائیل همچنین گروه فلسطینی حماس را به مبالغه درباره تعداد کشته شده ها متهم میکند. تل آویو نوار صوتی صحبت به ادعایش 2 عضو گروه حماس را نشر کرد که درباره پرتاب نادرست موشک از جانب جهاد اسلامی بحث میکنند. جهاد اسلامی فلسطین این اتهام را انکار کرد و بحث را بین طرفها همچنان باز گذاشت. اخباری آزادی را تماشا دارید. فرناند دیوارین، گزارشگر سازمان ملل متحد در امور اقلیت‌ها به حکومت تاجیکستان توصیه داده است که برای بهبودی وضع حقوق اقلیت‌ها در این کشور چاره‌های بیشتر اندیشد. او از تشبس‌های تاجیکستان در این راستا استقبال کرد، ولی همزمان تاکید نمود که تا هنوز در مسائل مختلف حقوق اقلیت‌ها درست حمایت نمی‌شود. این گزارشگر سازمان ملل از دید و بازدیدهای خود در کشور و سفرش به بدخشان در حضور خبرنگاران در دوشنبه شرح داد. برای یوسفی و علیشیر ظریفی گزارش دارند. پس از انجام یک سفر 11 روزه، فرناند دیوارین، گزارشگر ویژه سازمان ملل متحد در امور اقلیت‌ها، در نشست خبریش گفت به بدخشان سفر داشته است و با جامعه شهروندی منطقه صحبت کرده است. او افزود در این صحبت‌ها نگرانی آنها را در برخی مسئله‌ها شنیده است. Many of the comments that we receive from members of the Pamiri minority related درخواست‌های اساسی که ما از مردم بدخشان شنیدیم، یعنی این نقض حقوق آنها در سالهای 2021 و 2022 بوده است.
махсусан афроде ки боздошт шуданд тарзи бархурд ва муносибат ба онҳо ба таври нодуруст сурат гирифтааст. ҳамчунин аз маҳдудиятҳое ки барои иҷрои фарзияҳои динӣ ва мазҳаби он мардум ҳаст баён шудааст. ҳамчунин баъзе нигарониҳо дар маҳдудиятҳои истифодаи забонҳои мардуми Бадахшон ҳам дар ҷойҳои гуногун баён шудааст. So those were the main areas of concern that were expressed to me. Some also concern in relation to the use of Pamiri languages in various areas. гузоришгари вижаи Созмони Милали Муттаҳид дар умури камшуморон гуфт, ҳамчунин аз бархи ақалиятҳои Тоҷикистон шунидааст, ки онҳо дар парлумони кишвар намояндагони худро надоштаанд. ҳамчунин бо манзури нигаронии ақалиятҳо аз бархи маҳдудиятҳо, гузоришгари Созмони Милали Муттаҳид ба ҳукумати Тоҷикистон чанд тавсия хоҳад дод. However, all too frequently вале дар бисёр мавридҳо ба набудани фаҳмиши ин масъалаҳо рӯбарӯ шудам, ҳатто то дараҷаи душмании ошкор ё ҳатто бисёре аз масъалаҳоро инкор мекарданд. махсусан дар мавриди ҷомеаи ҷугиҳо истифодабарандагони забонҳои имову ишора, яъне одамони ношунаво ва кару гунг. ҳамчунин узбекҳо, ақалиятҳои динӣ ва ҷамъияти мардуми Бадахшон, аз ҷумла намояндагии онҳо дар парлумони миллӣ, дастрасӣ ба таҳсил бо забони модарии онҳо ва озодии дин изҳори нигаронӣ мекунам. гузоришгари вижаи Созмони Милали Муттаҳид дар умури камшуморон ҷузъиёти бисёри масоили марбут ба ақалиятҳоро шарҳ надод ва гуфт, ки хулосаи ниҳоии худро моҳи марти соли оянда нашр хоҳанд кард. ин гузоришро нахуст ба ҳукумати Тоҷикистон ва баъдан ба Шӯрои ҳуқуқи башари Созмони Милали Муттаҳид пешниҳод хоҳанд кард. ҳунари як зани чирадасти русро дар ҷануби Тоҷикистон қадр карданд. баъди муаррифии маҳсули дастонаш ӯ соҳиби грант ё 10,000 сомонӣ шуд, то корашро рушд диҳаду барои духтарони дигар ҳам касб омӯзад. бо рӯзгори ин зани рус, ки дар як ноҳияи Тоҷикистон бо гулдӯсиву сӯзаниҳои зебо машҳур аст, дар гузорише аз ҳамкорони мо ошно мешавем. раиса Соловьёваи 65сола дар ноҳияи Қубодиёни Тоҷикистон дузандаи машҳур аст. сӯзанӣ ва гулдӯзиҳояш талабгори зиёд доранд. ба сари ҳар кадоме аз инҳо чанд рӯз заҳмат мекашад. аз фурӯши онҳо даромади хуб мегирад ва бори зиндагиро каме сабук мегардонад. Больш тӯзи даромадам. Ана яканда тӯзи мекунам. Мана ари ҳамин. ин хонум соли 1977 аз Қазоқистон ба Тоҷикистон кӯчидааст. замоне ки 17 сол дошт ва ба як сарбози тоҷик дар Қазоқистон писанд омаду пешниҳоди оиладориро пазируфт. хати солдатга омадам, ҳаст ёш одам ишқи мухаббат гуфти чӣ бори ҳамхака омадам. ҳамха дар ҳамҷода то хозирдор ҳамҷо мондем. соҳиби 6 нафар писар, ду духтар, 4 писар, 6 фарзанд дорам, келин дорам, домод дорам, невара дорам. акун насиб боша соҳиби чевараям мешам. мегӯяд аз лаҳзаи аввал ба ҳунарҳои тоҷикӣ дил басту аз пайи иҷроишашон шуд. дар аввал бисёриҳо ба комёбии ӯ шубҳа доштанд. вай одамо гуфт вай бовар намекунем ку вай рӯз ҳамхел чизо дӯза. ин дурӯғ гуфт, ин фиребгарӣ гуфт. ин гуфт ин занак ин хел чизо бояд наметонад. мобайнами як занак ман чиз ки дӯқтам гуфта не гуфт. вай занак мекуна гуфт. вай занак чизи духтарои мана бисёр дӯқтагӣ. ҳоло на танҳо кор мекунад, балки масъули омӯзондани онҳо ба ҷавонон аст. серкор аст, вале кӯшиш мекунад либосу гулдӯзиҳои муштариёнро дар вақташ омода карда супорад. ин мактуби падарам 79 сол давоми. дар лаҳзаҳои танҳоӣ ба ёди наздиконаш меуфтад, ки фарсахҳо дур дар Қазоқистон ва Русия зиндагӣ мекунанд. аммо ҳамон тавр ки мегӯяд ба Тоҷикистон ва ҳунарҳои тоҷикӣ муҳаббат дорад ва аз ҳар ду дил канда наметавонад. бинандагони азиз, фурсати барнома дар ҳамин ҷо ба поён мерасад. миннатдорем ки то ин лаҳзаҳо бо мо будед. хабарҳои аз ин бештарро пайваста метавонед аз сомонаи Радиои Озодӣ ва саҳифаҳои мо дар фейсбуку, инстаграм, тиктоку, телеграм ва ютубу одноклассники пайдо кунед. худо нигаҳдор.